ڪامياب ٿي ويو. منهنجي رب فرمايو، مان ان لاء وڏو اجر تيار ڪري رکيو آ. مسلمان مرضي تنهنجي آ. اي نوجوان، اي وڏڙي عمر وارا، خدا جي واسطي هڪڙي منٽ جي لاء منهنجي رب جي قدرت کي ته ڏٺئي، هاڻي منهنجي الله جي وري پيار ڏي به نظر ڪر. هي ته مان رب ذوالجلال جي توکي قدرت ٻڌائي آ، منهنجي بي نياز رب جي پيار ڏي غور ڪر، او پنهنجي پاڻ کي پيار ڪرڻ وارو سمجهڻ وارا، اولاد جي آڏو ناز ڪرڻ وارا، اي منهنجا ٻچا منهنجي جان تو تان قربان آ، اي منهنجا ٻچا تو لاء هي ڪيو آ، هي ڪيو آ، بيشڪ تو ڪيو آ، ليڪن تنهنجي پيار ۾. ۽ منهنجي رب جي پيار ۾ فرق نهار، تو اولاد کي تاتيو، الله توکي ڏنو، تو اولاد کي تاتيو، تنهنجو پيار مصنوعي آ، منهنجي رب جو پيار حقيقي آ. اي الله جا ٻانها، توکي ٻچڙو ڄائو، ڄمڻ سان مري ويو، ٿورڙو ڏک ٿيو، مهيني کان پوء مري ويو، ڏک وڌيڪ ٿيو، سال کان پوء مري ويو، ڏک وڌيڪ ٿيو، مرحوم دلمراد جوکيو جوانيء ۾ دنيا ڇڏي ويو آ، مٽ مائٽ ڏکارا، ٻچڙا ڏکارا، دوست ڏکارا، راز ڪهڙو آ، انسان ته انسان آ، ڄمڻ مهل مري ته ٿورڙو ڏک، وري وڏو ٿئي ته گهڻو، اڃا وڏو ٿئي ته گهڻو. ثابت ٿيو ته انسان کي انسان سان پيار ناهي. غور ڪيو انسان کي انسان سان پيار ناهي. انسان جيڪو انسان جي مٿان پنهنجو ٽائيم انويسٽ ٿو ڪري يا ان جي مٿان جيڪو خرچ ٿو ڪري اي انسان توکي پنهنجو خرچ پيارو آ، توکي پنهنجي محنت پياري آ، توکي پنهنجي محنت پياري آ، جڏهن توکي تنهنجي محنت پياري آ، توکي ته ڏٺو مٺو ٿيو آ، تو ته تيار ٿيڻ کان پوء ڏٺو آ، هڪڙي منٽ جي لاء نهار، جيتري توکي ڏٺي کان پوء پيار آ، جنهن پاڻيء جي پليت قطرن مان اهڙو چوڏهينء جو چنڊ بنايو آ، ٻڌاء ان رب جو ان ٻانهي سان ڪيترو پيار هوندو. اي منهنجا دوست! تو پنهنجي پاڻ کي نڌڻڪو سمجهو ڇو آ؟ تون نڌڻڪو ناهين، تون حقيقي مالڪ وارو آهين. الله جي ذات بابرڪات توکي وڏي عزت عطا فرمائي آ. اي انسان غور ته ڪر، هي پوري ڪائنات جو ذرو ذرو منهنجي رب ڪنهن جي لاء پيدا فرمايو آ؟ جنهن شيء جو نالو وٺ، 18,000 مخلوق منهنجي بي نياز رب فرمائي، مگر 18,000 مخلوق رب تنهنجي لاء پيدا فرمائي. اي انسان غور ڪر، دنيا جي جيڪا به شيء چوين، جيڪا به شيء چوين، هي سڄڻ سائين جو چريو فقير ٻڌائڻ لاء تيار آ. ڪروڙ ۾ بنگلو ٺهراء، پر جي انسان نه ويهن، ٻڌاء ته ڀوت بنگلو سڏبو يا نه؟ جواب ڏي. جواب ڏيو، اگر پنجن ڪروڙن جي گاڏي بيٺي هجي، اگر انسان ان کي ٽچ نه ڪري، انسان سلف نه لڳائي، اها اتي زنگجي تباهه ٿيندي يا ڪانه ٿيندي؟ جواب ڏيو، اڃا وڌي آ، باغن ۾ ميوا پيا هن، اگر انهن ميون کي هي انسان هٿ نه لائي، اهي ميوا اتي ڪنا ٿي ويندا، انهن ۾ ڪيڙا پئجي ويندا. دنيا جي جيڪا به شيء آ، جيستائين انسان تون هٿ نه لائين، ان جي ڪائي حيثيت ڪانهي ڪا. توکي ٿي ڇا ويو آ؟ جيڪي شيون رب تنهنجي خدمت لا پيدا ڪيون، تو انهن کي اعليٰ سمجهي ڇڏيو آ ۽ جيڪو تنهنجو اعليٰ رب آ، ان کي وري تو ڪيئن وساري ڇڏيو آ؟ اي مسلمان غور ڪر، منهنجي بي نياز رب جي حڪم تي غور ڪر، الله جي قدرت تي غور ڪر، منهنجي بي نياز رب کي ڪنهن جي پرواهه ناهي، ليڪن اهو پيار ٿو ڪري، ڪيڏو پيار ٿو ڪري، تنهنجو منهنجو ٻچڙو دادلو هجي لاڏلو هجي، صبح جو سڏڙو ڪر، او منهنجا دلبر پٽڙا هلي آ، پٽ توکي جواب نه ڏي. منجهند جو سڏ ڪر، او منهنجا جاني هلي آ، ٻچڙو توکي جواب نه ڏي، ذرا پنهنجي اندر ۾ جهاتي پاء منهنجا دوست، اگر پنجن ڏينهن تائين تنهنجو پٽڙو توکي سڏ جو جواب نه ڏي، مجبور ٿي، ڪاوڙ ۾ ٿي. اموشنل ٿي ڪري ان کي سزا ڏيڻ تي مجبور ٿيندي، اڃا به نه سڌري گهر مان ڪڍي ڇڏيندي، اڃا به نه سڌريو اخبار ۾ ليک ڏياريندي ته منهنجو هن سان ڪوئي تعلق ناهي. اهو سچ آ، اهو آ تنهنجو ۽ منهنجو پيار. اهو آ تنهنجو ۽ منهنجو پيار، هڪڙو پيار منهنجي ڪريم رب جو نهار. 70 سال گذري ويا، نماز جي ويجهو نه وياسين، پر منهنجي ڪريم رب ڪڏهن به ڪونه چيو ته منهنجي عرش جي هيٺان نڪري وڃ. زندگيء جو وڏو حصو گذري ويو، منهنجي بي نياز رب نه فرمايو ته منهنجي زمين تان نڪري وڃ. الله نڪرڻ جو ته ڪونه چيو، پر جڏهن رات جو گناهن جا انبار کڻي بستري تي اونڌا ٿي ليٽي پياسين، ملائڪ دفتر کڻي ويا، او منهنجا ڪريم رب! هن سڄو ڏينهن بي فرمانيء ۾ گذاريو آ، او منهنجا الله! حڪم ڪر ڪهڙو عذاب کڻي وڃون؟ منهنجو بي نياز رب فرمائيندو، ملائڪو! ملائڪو! ان جي عيبن سان توهان جو تعلق ناهي، منهنجو ٻانهڙو آ، اهو دفتر هيڏي رکو، جيئن ننڊ مان اٿي، منهنجون نعمتون کڻي وڃو. منهنجو ٻانهڙو کائي پي من مان رب جو شڪرانو ادا ڪري. اي مسلمان! اي مسلمان! منهنجي الله ڪونه فرمايو آ، سوره رحمان ۾ بار بار فبأي آلاء ربڪما تڪذبان. اي منهنجا دوست! دعوت.